Салом алейкум, ман Шавари Ҳалимова Вақтуна мебошам. Ман дар ҳақиқатан вақташ ба келини ма кор мекард, дар Россия кор мекардан, 3 сол кор кард. Ман вале 3 сол бинам азоб кашид. Ман гуфтам вай кора бас кун, ҳақиқатан саҳари соати 5-6 мехез кор мерафт, шаб соати 9-10 шаб кор меомад, азоб кашид, баъд бирам занак кард. بعد دیدم یوتیوب در زنکای تاجیک خودمون دیتوک تاجیک به زنکای دیدم زنکا و مردکای خودشون با شوهرش کار کردن. من گفتم که بیا روی آسان همین ابو چه کنیم ریسکوات کن کار کن، شید نشید نه. خیلی موندم کار کرد، یک سال کار کرد، دید نشد با کار کرد. من گفتم بیا، گفتم کاری عذاب خیلی اینش هم نکن. گفتم مونده میشه تلفنی عصبا دارم میشه نه سرانو چیکار پول چکار نگم. با کارش پیش بود، خیلی با کار کرد با زبانی‌های بلند رسید. امروز شکر خدا هرچی بهتر زندگی چه وای کاری از او باشه 5-6 کار میکنه که در پیش فرزندان میبوشه، هم کار میکنه در خونه، هم فرزندان نگاه میکنه. همچون خودم هم وزی در تگش کار میکنم. طبیعی کشیده باوری نداشتم، نه که شکر خدا وزی در پتن اومدیم در شوتش پول غلطید 30,000 تومان.